زندگی داغ است و درد است. همین سمکه اپای ملکه زدیم قپ گریختیم از قفای ما شادروان قربان عبدالله فروشان شد میشد از قفای ما دویدن و اپای ملکه از درون اوزبار وردن که در سمکم تیلووری بود تیلووری. زندگی گرم است و سرد است. اور گفتن که دیو ایرا سرسم میترسیم دیوونه را سرسم میترسیم این عقل بیگانه. زندگی مکر است و فند است. زندگی درس است و پند است. زندگی داغ است و درد است. بعد با یک دوبار جایزه هم گرفت همین شعر با صدای اپای ملکه بود. بنده حسن چیله به یگون مکر هیله باید خرسان کنیم. آرزو میکنم بگذار هر یکی ما و شما عاشق یکدیگر باشیم، عاشق بیم کسب خود، هنر خود، عاشق ان همین سرزمین بیشتاسای خود که تاجیکستان نام دارد عاشق ان همین باشید، چون میگویند عشق است و محبت است و باقی همه هیچ. درود دوستان عزیز، برنامه اسرار هنرمند است و امروزه مهمان ما هستند هم هنرمند، هم شاعر، هم سراینده خوب حسن چیله‌ای. اکا حسن شما را به برنامه سر اول خوش آمدید میگویم. سلامت باشید، زنده باشید. و این کتابی که در دست من است کتاب استاد حسن چیله‌ای هستند. نام گرفته است مسافر راه عشق، سال 2007 یعنی که چاپ کرده شده است. نباشد اکا حسن از کتاب شروع میکنیم. برای چی کتاب را مسافر راه عشق نامگذاری کرده؟ اولا سلام و درود به همه بینندگان، شنوندگان، هموطنان مهربان در هر کجا که باشید، خدا شما را نگهبان. این کتاب مسافر راه عشق رو ما در سفر بودیم، از سفر هنری سال 2003 از ایران آمدیم، بعد رفتیم سفر مسکو، از مسکو بلگیه رفتیم، بعد اکثر شعرهایی که در اینجا است در سفر چاپ شده است. روسیگا خیالوتوی سفری است، برای مسافر راه عشق موندیم، در مسافرت بودیم روسیگا. سفر با کدام برنامه ها بود؟ ما دعوت شدیم، فستیوال بود در بلگیه با نمایشنامه شاهلیر و نمایش دجال، دو نمایش بودیم، انتیخریست و شاهلیر. فهمم. خوش، کتاب رو میکشویم. کتاب مسافر راه عشق آغاز می شود از شعر زندگی. زندگی داغ است و درد است. زندگی گرم است و سرد است. زندگی مکر است و فند است. زندگی درس است و پند است. میخواستیم کمی صحبتی داشته باشیم درباره همین شعری که روی کاغذ آورده بودید. عموما چی سبب شد که این شعر رو شما ایجاد کردید؟ شعر در دوره مثلا دانشجویی بگیم یک سختی و پستی و بلندی زندگی بود. این شعر راست گپ در دیه تولد شده است. این شعر وقتی که دیه رفتم، از شهر به دیه رفتم. کدام دیه؟ دیه خودمون قشلوق وطنمون رفتیم. پدرم لوی اندوه لوی تیار کرده بود، بالای بام دادن لوی اندوه میکردم. ما همین شعر یکی در یادم اومد وقتی که میگن الهام ایجادی جوش میزند. الهام ایجادی اومد، به همین شعر نوشتن گفتم راست گپ. دو مصرع می نویسم که لوی میکشوندم، دو مصرع می نویسم لوی میکشوندم، و می نویسم کمتر که پدرم از بالای بام اندوه قاق شد لوی بیار، میگو بالای میکشوندم، میبودم شعر همین شعر یک قریب نصفش در همون دیه نوشتم. فهمم. میگم یکی الهام ایجادی اومد در دهات. این شعر رو گویم با یک مهارت خاصه هنرمند گویم به همتا ملکه سعیده و هم بسیار با یک سطح بلند خوانده بودند و میان مردم هم یک محبوبیت خاصه پیدا کرده بودند. و این شعر بعد از گویم ملکه بانو چه خیلی افتیدند؟ شما خودتون پیشنهاد کردید یا اون کس خواهش کردند که یگان شعر نویسانید؟ سلامت باشید. هر یک شعر، هر یک ترانه‌ای که ایجاد کردیم مثلا خصوصیت‌های خودش دارد. جای تولد مثلا چی سبب می شود که شعر می نویسیم. مثلا یک روز اکای بختیار رحیموف، استاد بختیار رحیموف و ما زنگ زدن، استاد بختیار رحیموف با تخلص غریب شو زدن گفت حسن همین اپای ملکه بانو در بیمارخانه قره‌بالا کم کم از خستگی عصب
استراحت کرده ایستادن، نمیشه از سر قدم کسی خبر گیریم اگه وقتی به ما زنگ ما گفتم میریم چرا نمیریم. بعد من امروز شعرم ماشه گرفتم، گفتم که یک بار اتفاقی نویسندگان میرم از زیر دست یکون شعر میگذارونم که اون خطاییشو بگیریم. و خلاص گپ زنگ زدیم و خونم در پیش قربولا با امروز یکای بختیار رحیموف استاد غریب شد، در اومدیم پرسیدیم از کارمندانی همجا، از میسیس رو یعنی که از کارمندان گفتن که همجا پای ملکه یک کامراتای مخصوص یا جای مخصوص لوکس یوتی گفت در جای لوکس همجا در استراحت کرده شدن در اتاق مخصوص دم گرفته شدن. و ما گفتیم که میریم، رفتیم که گفتیم کی هست اینجا، گفتن که خدا رحمتشون کند شادروان محمد محبوب تاجیک استاد قربانعلی عبداللطیف خبرگیر رفته بودن و با یک تا یک نفر دیگر از همین دخترایی که همجا کار میکنن همشیره شفقت یک همشیره شفقت هم در همونجا بودن. با ما گفتیم خیلی نوباره با ما میداریم اکی بختیار خدی اومدیم از دهانی در خلطوی پوشیدیم چپچکورمونی خونون رو دکتر کردیم، گفتیم میریم رول بوز میکنیم. خلاص گپ دهانی در اومدیم که وای دختری همشیره شفقت در بر اومد و من شفا برگشتم اکی بختیار دورانی سنجا که گفتم خلاص هم در اومدیم دو کاسه فرش شگده با اونا گفتم سمکای ملکه سعید رو دیدیم، همین سمکای اپای ملکه زدیم قپ گریختیم از کفای ما شادروان قربان عبداللطیف رو اشان شد میشد از کفای ما دویدن و اپای ملکه از درون اوزبار وردن که در سمکم تیلووری بود دلار بود که ما همین دویدیم درک شدن نتونستیم. استاد قربان عبداللطیف گفتیم وسوس فید کردن ما را کفیدن دایره کردن کپیتان ما رو پیش کرده بودن، ما خیلی محکم کرده بودیم فکر خودمون که نشناسن گفتن های پیش اپای ملکه بونو سعید و حاج بیبی ما رو آوردن بعد گفتن که دوزدار رو قبلیم یکی نگی منو بختیار رحیموف شوخی کردیم سمکر دادستشون دادیم خشتیم خیلی صحبت کردیم چکچک کردیم. بعد شادروان قربانعلی عبداللطیف گفتن که من کار دارم کار میروم روشن شد بود شاید در انسامبل دریا کار میکردن اون کس رفتن ما صحبت دوام دادیم چکچک کردیم که حاج بیبی اپای ملکه سعید و بونوی خوشم گفتن که حسن در دست چی داری؟ من گفتم پروس دیگه من کم کم شعر می-نویسم. گفت بیا شعرو تا ببینم. با شعروی مرا دید و ورق زد بعد یک ورق گرفت گفت که انا میشه من آهنگ منو میخونم. همین شعر زندگی دو قصه درد است. و خوشبختی در اون است که جاویدان جان همین میخوام که درباره شعر درباره ایجادیات هم خیلی صحبت شود تو اینکه مردم بدونن مخلصا که همین شعر کی نویسه کی خوند از آهنگ کی تکمیل داده است و خوب میشود مثلا. و خلاص گپ شعر اپای ملکه بونو گرفتن و زمزمه کردن کم کم گفتن من آهنگ میمونم. بعد خلاص گپ از گفت گپو از بیمارخانه با همراه استاد بختیار رحیموف بیرون شدیم، از بیمارخانه رد شدیم و بیرون برآمدیم. بعد از موبایل یک ماه گذشت یک شعر از یه صدا داد از صدای دوشنبه به فکرم از رادیوی تاجیکستان صدا داد زندگی داغ است و درد است. بعد با یک دوبار جایزه هم گرفت همین شعر همین با صدای اپای ملکه بانو دوبار شنیدم که از رادیوی تاجیکستان از رادیوی دوشنبه به فکرم از رادیوی دوشنبه دوبار جایزه هم گرفت برای همین سرودی بهترین برآمدن است. خودم راست گپ حلاوت بودم و فخر میکنم که یکی از هنرمندان مشهور همین ترانه ما رو گفتن آهنگ بسن خواندن تکمیلی موسیقیش شادروان اکای زمان یعنی که آهنگ ارانژیروفکش اکای زمان کرده آهنگ اپای ملکه خوشون ساختن یعنی که شعر به نزدیکی در همین وای چایخانه لذت طرفخانه لذت نشسته بودیم یک سه چهار بانوی نازنین پیش از سال نو بود اشتگی بودن از تلفنشون همین موسیقی صدا میداد. درست گفت یک حلاوت بودم یک فخر کردم که مثلا شعر ما رو ترانه ما رو گوش میکنم. درست از وقتی که گویم دهقان یگان چیز میکرد یا باغبان یگان نهال میشنود وقتی نهالش گویم بزرگ میشود میوه میتید چقدر گویم راحت میکند از آن. شاعری هم فکر میکنم کار ایجادی هم همین از وقتی که ایجادیاتی تو ثمر میتید این هم گویم یک راحت و لذتی خودش دارد. بعد گویم یعنی زمزمه کردن همین شعر از زبان ملکه سعیده و دیگر از شما خواهش نکردن که یگان شعر دیگر پیشنهاد کنید یا راستی که پگم همین ترانه را خواندن و بعد همین ترانه یگان سرود دیگه اوی خواندن نخواندن اپای ملکه بونو اون کس دیگه بحث کردن سنتا من دیگر نشیندم یگان سرود دیگه خواندن شده همین آهنگ بسن خواندن بعد حاج بیبی شدن دیگه سنتا ترک صحنه کردن رفتن دیگر نه دیگه مو
وона хурдем. Баъдан мара занг задан ҳоҷи бибӣ, ман рафта дар консерти хоҳарашон Оламби Саидова ҳам ровӣ будам, ҳамонҷо иштирок кардам. Хоҳарашонам ҳунарманданд, дар филармонияи давлатии барои Устоди Акашариф Ҷураев кор мекунанд. Баъдан ҳамонҷо рафтам, ба хоҳараш ёрдам расондам, ровигӣ кардам, консертшонро гузарондам. خلاص گپ بعد همین دیگر با فکرم صحنه رو ترک کردن اپای ملکه بانو. بغیر از ملکه بانو باز با کدام هنرمندان محبوب کشور گویم همکاری کرده اید؟ من شکر میکنم که چند سال باز پای هم با هنرپیشه شایسته جمهوری تاجیکستان یکی از بلبلان صنعت تاجیک استاد سنگری میرزایف همکاری دارم. مثلا به نزدیکی یک گفتی گپو یک توفای نغزم از دستشون گرفتم، یک سرودی مرا یک ترانه من نوشتم اون کس آهنگ بستن. غمزه مناز میروی ای سنم عاشقی چشمانی خمارد منم، خیلی شروع میشود سر میشود. خلاص استاد همین سروده کجای سر دادند که از دوستان محبت مهربانی شده است و با ما یک توفه رسید. پای 4-5 سال میشود که با استاد سنگری میرزایف هنرپیشه شایسته جمهوری تاجیکستان همکاری دارم، همکاری زیج داریم. ترانه ها مثل ترانه های پیوسته پای هم پاپوری میگن که ترانه چند تا نوشتگیم. مثلا با استاد سنگری میرزایف باز و یک چند هنرمندایی که تاجیکستان شکر خدا با جوانان بسیار سر کار دارم. بیرون از تاجیکستان چی؟ بیرون از تاجیکستان با هنرمندان ازبک شیرزاجان اوزاقوف همکاری داریم، همکاری کرده ایستادیم. مثلا با یک چند هنرمندی برادران همزبانی ما، برادران افغان که در آلمان زندگی میکنن، با او همکاری داریم. توسط کامران جان قلندر ارنجروفش کمپوزیتور که اون کس رو میشناسن. خودم هم در افغانستان پیش یک چند سال پیش، یک 5-6 سال پیش رفته بودم در مزار شریف، با هنرمندان شناسایی پیدا کردیم، در اونجا با همراهشون چند ترانه رو کار کردیم. راستی گپ خلاص همین. خیلی درباره شعر گویم صحبت کردیم، اما یک چیزی از همه اساس فکر میکنم نگفته موند. چی سبب شد که گویم شما به شعر نویسی، به شاعری دست دادید از سنی چند سالگی؟ یعنی البته که شعر نویسی هم کاری هر کس نیست. راست گپ در مکتب میانه بسیار کتابای بدیعی میخوندم، شعر و مثلا غزلات خواجه حافظ، خواجه کمال، شیخ عطاری ولی، مثلا مولانا جلال الدین بلخی، بسیار تا کتاب میخوندم. کتابخانه بسیار میرفتم، کتاب میگرفتم. من فکر میکنم که همون چیز پایه اساس شد و اساس ترانه نویسی، شعر نویسی من شد و مادرزادی است. من فکر میکنم برای که بعضی وقتا شبها ساعت‌های 12 یک شب یک مصرع در تخیل و در سر من میون مینویسم، باور کنم حیران میشم. من فکر مادرزادی هم هست که مثلا من در چند ژانر مثلا اگر تعریف نشود، فکر میکنم اینا باید بسیاری مثلا آدما را بعد مرگشون میگن که ای فلانی شاعری خوب بود، دراماتورگی خوب بود، نویسنده خوب بود، اکتوری خوب بود. من میخوام که بسیاری رو در زندگیشون قدردانی کنن. مثلا من در ژانری ترانه، مثلا در آهنگ، در قالب آهنگ می نویسم. در چندین نفر رو گفتم که با چندین هنرمندو، کم هنرمندایی هست که من با اونها همکاری نکردم، انگشت شمار است، 3-4 نفر شاید باشد. با اکثر هنرمندو کار کردم، شکر خدا. ترانه نوشتم برایشون. با سرودی هجوی هم برای اکثری هنرمندو بسیار است، برای خودم می نویسم، هم در قالب هجو و اینچنین سیناریوهای هجوی هم می نویسم. بچگانم مثلا 1-2-3 تا نوشتگی هستم. یک تاش اسای سیرنوک شاهد است جویدان خودت، یک نمایش سالی نوی بود برای بچه ها و روی صحنه آمد. مثلا در چند ژانر می نویسم. خودم اگر مجبور کنم ممکن بگم داستان قصه هم نویسم، برای که هست بعضی وقتا الهام جوش میزند. راستی گپ من وقتی که همین ترانه رو نوشتم در دستم گرفتم شعر، پیش یک چند شاعر تاجیک گرفتم. راستی گپ خیلی مرا خدا ناز قبولم نکردن، روی راست میگویم چه جوی ترس و هراس است که مثلا با شعر سر و بازی نکن، شعر نویسی آسان نیست. مثلا هم وقتی که من با هنرمندای جوان تاجیک شعر می نویسم، میخواستم خودم اصلاح کنم و من تشکر زیاد به شاعری همزبانی ما و شاعری افغان هارون راون میگویم که اون شخص بزرگ در همین کتاب من برای فوت پدریم کس نوشتگی هستم. فوت پدرشون وقتی فوتید روحشون شاد باشد، درباره پدر هارون راون در اینجا من در همین کتاب شعر نوشتگی هستم که من تشکر به هارون راون میگویم. عین حال نمیدونم در آلمان باشن، در آمریکا باشن، کجای باشن، صحت سلامت باشن که ترانه‌های اون کس رو مثلا
овозхони машҳури тоҷик бисёр ширин месарон апай манижа давлат ва сироҷиддин фозилов садриддин наҷмӣ бисёри ҳунармандо аз эҷодиёти ҳонори равон сароидаган ва бисёр шеърҳои олидараҷа менависанд. Ҳамон кас шеърҳои маро таҳлил кард, бахусус ҳамин шеъри зиндагӣ доғ асту дард астро гоҳ ҷанг аст, гоҳ такарг аст навистагиам баъзе ҷошта. Масалан такарг ҷола мешавад ба лаҳни ширинӣ, масалан эронӣ ҷоларо такарг мегӯянд. Дар баъзе навиштаҷотҳошон ҷоларо масалан такарг мегӯянд. Ва оғои Ҳорун гуфтанд ки ту масалан тоҷикӣ бояд ба забони худат гӯӣ ё ҷола навис ё ки ҷола ягон чиз дигар. Масалан дар ҳамин шеърҳои ман рӯи ҳамин коғаз овардани ман устод Ҳоруни Равон нақши бисёр доранд. Ман ташаккур мегӯям ки маро ёрдам карданд. баъзе шоирҳои худмон гарчанде маро он қадарам написанданд, ҳам шеъри ман рост бошад ё пурмазмун бошад ё бемаънӣ бошад, ман шукр мекунам ки уқёнусҳоро гузашт, аз PMC садо дод, аз забони беҳтарин ҳунармандон, масалан Анди Мададиён сароиданд, ҳунарманди хуби мо Садриддин Наҷмӣ чандин таронаҳои маро сароиданд. ҳунари хуб мегӯянд ҳеҷ вақт пушти парда намемонад, ҳатман як рӯз намоён мешавад. Ва дӯстони азиз, гӯем дар бораи шеъри зиндагӣ аз забони Ҳасан Чилаев маълумот гирифтем ва дар барномаи минбаъда мехоҳем дар бораи он нақшҳое ки чӣ дар театр чӣ дар синамо устод Ҳасан Чилаев бозӣ кардаанд як суҳбате дошта бошем. ва барномаи минбаъдӣ мехостем устод дар бораи нақше ки дар филми Чарх бозӣ карда будед, як нақши девонаро гӯем. мехостам як савола пурсон шаваму ба ҳамин барномаро ҷамъбаст кунем ва худо хоҳад барномаи минбаъда баъдан гӯем ба пуррагӣ дар он бора суҳбат мекунем. барои чӣ дар он филм гӯем сари шуморо тарошиданд? рости гап, коргардони филм Шаҳзод Раҷабов бародари мо, фарзанди ҳунарманди мардумии ҷумҳурии Тоҷикистон, устоди зиндаёт устод Убайдулло Раҷабов, вақте ки маро даъват карданд ба театри Оина, дар он ҷо аз ҳунармандои ҳама театрҳо буданд, қариб як 14-15 нафар номинатсия дар ҳамин нақши девона буданд. ва акай Шаҳзод Раҷабов маро ҷиғ зада, ман дар назди устод зиндаёт Убайдулло Раҷабов як шеър хондам, гӯё кӯдака девонаро бозӣ кардамда. баъд амихе нигоҳ кардан ай тарафи роҳ рав, вағаз кун, дод зан, ишқилиб ами экзамин. Мара экзамен гирифтану баъд хулоси гап маро қабул карданд, маро дар ҳам нақш гирифтанд, гуфтанд дар ин нақш бисёриҳо имтиҳон супориданд, не ки худат мана маъқултар шудӣ. Гуфтам гап нест, гуфту гапои қимор. Хулас рафтем навор, гуфтанд ки ира сарша метарошем, девонаро сарша метарошем, и ақл бегона ай. баъд ҳамун ҷомадон дорем дар ҳамин нақш, ҳама ҳайрон мешаванд ки сири ҳамин ҷомадон дар чие. гуфтам охири филм намефаҳмем барои чӣ девона шуда, чӣ ҷомадон мегира, барои чӣ дар осёб шабхора шаҳра баъд мебинад, чӣ ба шаҳра баъд мебинад. сирша дар барномаи минбаъда ҳатман сирша мегӯему. Неки Ҷовидон Аминзода ҳам ҳамроҳи мо ҳастанд, ҳунарманди маҳбуби кишвар, ва ман минбаъда барои шумо ҳам сурудои ҳаҷвӣ ва ҳам барои он ҳунармандое ки тарона навиштам, шеър навистам. ва хушбахтии ман дар он аст ки ман бо тамоми ҳунармандони ҳам театр, ҳам ҳунармандони касбӣ, ҳам ҳунармандони ҳирфаӣ ва ҳам берун аз ҳунармандон, бо беҳтарин хонандаҳо, санъаткорони тоҷик шукргузор ҳастам ки худованди таоло ҳамин ҳунара ба ман додааст ки ман бо ҳамин қадар ҳунармандони бузурги театру синамову саҳнаи тоҷик кор фаъолият кардам. ва ҳама вақт мо бо ҳамроҳи Ҷовидонҷон ва пушти камера Нуриддинҷон Расулӣ, Нуриддин Расул, бо ҳама нағмаву усул мо ҳамроҳи шумо мехоҳем беҳтарин лаҳзаҳои зиндагимона, эҷодиётмона барои шумо бинандагону тамошобинони азизу гиромии Тоҷикистон ва берун аз Тоҷикистон, он мардуми шарифе ки дар ғарибӣ ҳастанд, барои онҳо нақл мекунем. илоҳи ҳар куҷо ҳастед сиҳат саломат бошед, бедарду беғам бошед. банда Ҳасани Чила бе ягон макри ҳила, бояд хирсан кунем ҳар дила, обод кунем маҳфила, ай шумо надорем гила. чанд лаҳзае буд ки ман дар эфир набудам, ягон барномаам надоштем. аз ин пас ҳамроҳи Ҷовидонҷон махсус барнома мекунем барои шумо, ба саволҳои шуморо ҷавоб хоҳем дод, посух медиҳем ба ҳар як саволи шумо. илтимос
حقارت نکنین، همتون دوست می‌داریم. گفتی بعضی برادرها که حقارت هم لایک های، لیکن هست آدمایی که ما رو دوست می‌دارن، هست آدمایی که ما رو بد می‌بینن. من از همه راننده‌هایی که در خیابان‌های شهر مرا کمینه را می‌بینن، سوار میکنن تو خانه ما تو جای کار ما میارن، می‌ندارم، همشون رو دوست می‌دارم و همه مردم شریف تاجیکستان به همتون صحت سلامتی و کامیابی آرزو مندم. خانه تین آرام و آسایشته در این سالی که آمده است فیض و برکت. ما در خدمت شما هستیم با شعر و با ترانه. آینده با جاویدان جان گیتار میگیریم، دمره میگیریم، با سرود هم میخوانیم از ایجادیات های خودمون. ما با شما هستیم، دور نرفتیم، در همین جاییم. زنده باشین، در هر کجایی هستین سربلند باشین. برنامه اسرار هنرمند به شما میآید پسند. زنده باشین، سربلند. راستی تشکر اکای حسن و برنامه امروزه را با همین شعری نویسنده اتون چقدر که آغاز کردیم میخوایم با همین خیلی انجام کنیم. زندگی داغ است و درد است، زندگی گرم است و سرد است، زندگی مکر است و فند است، زندگی درس است و پند است. پس چرا مهر و وفا نیست؟ پس چرا عشق و صفا نیست؟ زندگی شب و فراز است، زندگی راه دراز است، زندگی مهر است و راز است، زندگی عود است و ساز است. پس چرا مهر و وفا نیست؟ پس چرا عشق و صفا نیست؟ زندگی خورشید و ماه است، زندگی شام و پگاه است، گه سفید و گه سیاه است، زندگی نیم نگاه است. پس چرا مهر و وفا نیست؟ پس چرا عشق و صفا نیست؟ زندگی ناپخته خام است، زندگی لبریز جام است، زندگی زنجیر و دام است، گاه پاک و گاه حرام است. پس چرا مهر و وفا نیست؟ پس چرا عشق و صفا نیست؟ زندگی رزم و نبرد است، زندگی آه است و درد است، زندگی طوفان و گرد است، گاه زیست و گاه مرگ است. پس چرا مهر و وفا نیست؟ پس چرا عشق و صفا نیست؟ البته زندگی پستی و بلندی های زیاد دارد، زندگی تاریکی و روشنی های زیاد دارد، اما نباید از تاریکی های زندگی، از پستی های زندگی ناامید شد، چون البته در پیش هر یک پستی یک بلندی است، در پیش هر تاریکی بعد از تاریکی البته که روشنی است. از این رو فقط وقتی که سال گذشته به قزاقستان سفر کردیم با نمایشنامه تعبیر عشق، بعد انجام نمایشنامه یک مرد پیرانسال بعداً خیستند و بلندگویک را گرفتند. بعد تماشا کردن نمایشنامه گفتند که جهان را فقط یک چیز نجات داده میتواند، از تمام گویم بدی و غرض ها فقط عشق است گفت. و آرزو میکنم بگذار هر یکی ما و شما عاشق یکدیگر باشیم، عاشق گویم کسب خود، هنر خود، عاشق انا همین سرزمین بیشتاسای خود که تاجیکستان نام دارد، عاشق انا همین باشید، چون میگویند عشق است و محبت است و باقی همه هیچ.